أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. पूरा हुआ। नौजी सुहेलिया कह रहा कि कर साहब कर सुहेलिया कह रहे थे कि जरा सिक्कों की आवाज़ बढ़ा दो। कर सब सुफियान पे कर सुहेल जो पढ़ाई है कह रहा था कि इक्को की आवाज़ बढ़ा दो जरा सी चलता
والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. الذي جمع مالا وعدده. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. إنها عليهم مؤصدة في عمد ممددة. صدق الله